ኢየሱስ ጎይታዩ በቀዳማይ አብ ማርቆስ 19 ተጠዋቢልናልና ሕጂ ድማ ካብ 30 ክሳብ 56 ማርቆስ 6 ክንቀጽሊና እቶም ሐዋርያት ድማ ናብ ኢየሱስ ተአከቡ ዝገበርዎን ዝመሃርዎንካ አዛረቦ ንምብላ እኳ ጊዜ ክሳዝስዕኑ ዝመጹን ዝኸዱን ብዙሓት ነበሩሞ ኣብ ጽምዋ ቦታ ብሕት ኢልኩም ሓንሳ ክትዕርፉ ንዑና ይበሎም በይኖም ብጀልባ ናብ ጽምዋ ቦታ ክኸዱ ከለዉ ረአይዎም ብዙሓትን አላለይዎም ካብ ኩለን ከተማታት ድማ ብእግሪ ናብኡ ጎየዩ ቀዲሞም ድማ ናብኡ ተአከቡ ይገርመኩም እዩ ሕጂ እናንበብኩሲ ኣብ ልበይሲ ሓደ ሓያል ቃል ኣትዩ አይገርመኩምን ኢየሱስ ክርስቶስ ጎይታዩ ኣብቲ ኣነ ጽሑፍ ዘይጻሓፍኩ እዩ ጎይታ ዘሪኤኒ ነይሩ ሕጂ ማለት እንታይ ይብል ነይሩሲ ብጣዕሚ ዘደንቕ ነገር እዩ ንምብላዕ እኳ ጊዜ ክሳስዕኑ ዝመጹን ዝኸዱን ዝብል ኣስምሩላ ቅዱሳን ኣሕዋተይ ዝመጹን ዝኸዱን ብዙሓት ነበሩ አሜን ከምዚ ሆስፒታል እንታይ ትበሃል ነራ ሓንቲ ሆስፒታል ነራትና ምሻብ ኤርትራ እንታይ ነራ ወደይ ትበሃል ሓሊበት ኮይኑት ናቶም ቤት ጽሕፈት ሓሊበት ኮይኑ ዝመጹን ዝኸዱን ብዙሓት ነበሩ ሕጂ አይገር መካነ ህይወት በቃ ጽቦ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ዝሕከሙ ብዙሓት የምነሮም ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ደስ አይብልን ዝመጹን ዝኸዱን ብዙሓት ነይሮ ቶም ዝመጹን ታዮም ካብ ጎይታ ካብቶም ደቀ መዛሙርቲ ክቅበልዎ ዘለዎም ነገር ክቅበልዎ ምንጋፍ ዘድልዮ ክናገፍ ክፍወስ ዘለዎ ክፍወስ አሜን ደ ቅዱሳን አሕዋተይ ዝመጹን ዝኸዱን ብዙሓት ነበሩ ሕጂ ብዙሓት ካብ መንባሮም ዝተለዓለ ካብ ምብዙሖም ዝተለዓለ እንታይ ኮይኑ መሲልኩም ደቀ መዛሙርቲ ኖርማል ዝገብሮ ቁርሲ ምሳሕ ድራር ከማን ጊዜ ሲኢኖም ማለት እዩ ምክንያቱም ሕሙማት በዚሖም ምክንያቱም ዝፍወሱ በዚሖም ምክንያቱም ዝናገፉ በዚሖም ክብር ንጎይታ ይኹን እዚ ኣብ ዘመነይ ይኹን አሜን ኣብ ዘመንኩም ኣብ አገልግሎትኩም እዚ ይኹን አሜን በቃ በናይ ጎይታ ነገር በኢየሱስ ክርስቶስም ቢዚ ይግበረና እግዚአብሔር አሜን ዶ ደስ ሃይብልን ሰባት ናባኹም መጽኦም ተጸናኒኦም ክኸዱ ኸሎ ሰባት ናባኹም መጽኦም ተፈዊሶም ክኸዱ ኸሎ ሰባት ናባኹም መጽኦም ተናጊፎም ክኸዱ ኸሎ ደስ ሃይብለኩም ብጣዕሚ እኮ ዘገርም ነገር እኮ ይኮይኑ እዞም ሰባት እኮ ዝገበርዎ ንኢየሱስ ክርስቶስ ጸብጻብ ከቅርቡሉ ምስ መጹዩ እንደገና ናብቲ ዘለዎ ስፍራ መጽኦም ምዝራብ ከሊኦሞም ጸብጻቦም ከማን ከወድእዎም አይከአሉን አይገርመኩምን ቅዱሳን ዝገበርዎ እና ነገርዎ ኸለው ማዓት ዝሕከሙሃ መጽኦም ማዓት ካዝፍወሱ መጽኦም ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ስለዚህ እዚ ነገር እዚ ከምዘ ቋርጽ ስለዝፈለጠ ኢየሱስ ከቅጽል ምዃኑ ስለዝፈለጠ ምልእት እስራኤል ግልብጥ ኢላ ከም ትመጽ ስለዝፈለጠ እንታይ ገይሩ ኣብ ጽምዋ ቦታ ብሕት ኢልኩም ሓንሳ ክትዕርፉ ምክንያቱም ትስራሕ ብዙሕ ኢሉ አየይቱ ውሕዳትዮም ትስራሕ ግን እንታይ ኢሉ ብዙሕ ኢሉ ቅዱሳን አሕዋተይ አንቶ ይዛረበኩም ነረ አየይቲ አዝዮም ውሕዳትዮም ብዙሓት ከም እዚኦም ዘለና ብምልእና አገልገልቲ ተነኻው ነርናስ እነገልግሎም ክንድኡም በዙሕ ነሮም ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኢየሱስ ክርስቶስ ታይልዎም ብሕት ኢልኩም ሓንሳ ክትዕርፉ ንዑና ይበሎም በይኖም ብጀልባ ናብ ጽምዋ ቦታ ኸዱ ይገርመኩም እዩ በዓል ኢየሱስ ተሓቢኢና እዮም ዝብሉ ዘለው ሰብኣይ ራእየናን ሕጅስ ክንዕርፍ እዮም ዝብሉ ዘለው ግን ክኸዱ ከለዉ ይብለና ረአይዎም ብዙሓቱን አለለይዎም ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አሜን ዶ እቲ ቅብአቲ በዓሉ ዝጽውዖም ይብል ነይሩ ዮባ ማለት እቲ አባና ዘሎ ብርሃን አትራክት ይገብር ላስት ሳንዴይ ኣብ ዝኾነ ጉባኤ ቃለ ካፍል ነረሲ ኮሙ ብሎም ነረ እቲ ብርሃንካ ከም ዝበረሐ ብኸመይ ትፈልጥ ይብሎም ነረ መሲልኩም ሓደ ሰብ እቲ ብርሃን ናይ ጎይታ ኣብኡ ከም ዝበረሐ ብኸመይ ትፈልጡ ሰባት ይርእይዎ እንደም እንታይ ለም ሰባትሲ አትራክትድ ይስሓቡ ዶ ናባኻ ንምኽርዶ ይመጹ
ካባኻ ክቕበሉ ኢሎም ዶም ይመጹ ትስሕቦም ዶ ከም ካላሜታሲ ናባኻ ይስሓቡ ደለው ቶም ሰባት እንድሕር ይስሓቡ የለውን ካባኻ ዝርሕቁ ካባኻ ዝሓድሙ እንድሕር ኣለው ብርሃን ካይበረሐትኒ ማለት ኢለ ይነግሮም ነይረ ቅዱሳን ኣሕዋተይ ክብሪ ንጎይታ ይኹን ከምዚ በዓል ሐዋርያት ቢዚ ዝኾንዎ ሓደ ጊዜ ኣነ ቢዚ ዝኸውን ኢየሱስ ክርስቶስ ጎይታዬ ምክንያቱም ሰባት ይመጹ ምኽሪ ደለም ይመጹ ሰባት ጸሎት ደለም ይመጹ ክጫንቆም ኮሎ ድውሉ ሓደ ነገር ዝራእይዎ ነገር አለው ኢየሱስ ክርስቶስ ጎይታዬ ብርሃንኩምሲ ንብዘለ ዓለም ይብራህ ኮይሉ ሕጂ ብርሃን እንድሕር አባና በሪህሎ ሰባት በቀሊል የም ዘላልይዎ ክትሕባ ኣይትኽእልን ኢኻ ኢየሱስ ክርስቶስ እንታይ ኢሉሲ ኣብ ከረን ዘላ ከተማሲ ክትክወል ኣይከኣላን ኢሉ ወላ ኢየሱስ ክርስቶስ በዓል ደቀ መዛሙርቱ ኢየሱስን ክህብኡ እኳ ተፈተኑ ኣብ ጽሙዋ ቦታ ኸይዶም እኳ ከዕርፉ ሪላክስ ክገብሩ ተደለዩ ብቀሊሉ ዝልለዩ ሰባት ስለዝነበሩ ኣለለየሞም ቅዱሳን ኣሕዋተይ ካብ ኩለን ከተማታት ድማ ይብለና ብእግሪ ናብኡ ጎየዩ ናበይ ናብቲ በዓል ኢየሱስ ክርስቶስ ዘለዎ ዋላ ኦፊስ ቀይርካ ክመጹ ኻያ ማይገርመኩምን ቅዱሳን በዓል ኢየሱስ በሐጽሩ ኦፊስም ቀይሮም ካብ ሓሊበት ናብ መካነ ህይወት ወይ ተገመነን ከይዶም ቶም ሰባት ድማ ዶክተር ኢየሱስ እቲ ዝበለጽ ሐኪም ኣብ እስራኤል እዩ ስለዚህ ናብ ዶክተር ኢየሱስ ኪዱ ምስኡ ዝሰርሑኻ ኣለው 12 ደቀ መዛሙርቱ ንሳቶም ካ very good specialist ኮይኖም ኣለው ልክ ከም መምሕሮም እዮም ክህክሙ ከለው ይብልዎም ማለት ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሰባት ሪፈር ገይሮምኩም አይፈልጡንም ናብ ከምዚ ዝበሃል ዶክተር ኣሎ ንሱ ብጣዕሚ ፍሉጥ ዶክተር እዩ ናብኡ ተኸይድካ ይሕሸካ ብጣዕሚ ስፔሻሊስት እዩ ዝበሃል ሰሚዕኹም አይትፈልጡን በዓል ኢየሱስ ስፔሻሊስት ካብ ምዃኖም ዝተላዓሉ ኣብ ሙሉ ቦታ ኣብ ዝኸድዎ ቦታ ተደለይቲ ይኾኑ ነይሮም ኣነ ንስኻትኩምን ከምኡ ክንከውን እዩ ጎይታ ኣብዛ ምድሪ እዚኣ ሸይሙና ዘሎ ኣሜን ዶ ገና ኮነ احنا እንነብር አይኮናን ዘለና ሐቅ ዘረባ ክርስትና ንነብሮ አይኮናን ዘለና ጊዜ ጥራይና ነሐልፍ ዘለና አምታለኝ ጊዜና አይነጥፍ በኾንቱ ቅዱሳን አሕዋተይ ምሩጻቲና ኮነ احنا ምሩጻት ኮይና ከይድኩም ቀዳማይ ጴጥሮስ ካላአይ ምዕራፍ ቁጥር 9 አንብብዎ ሕሩይ ወለዶ ተባሂልካ ኾላኻስ ከም ሕሩይ ወለዶ ትነብር ዶላኻ ወይስ ከም ተራ ወለዶ ኢኻ ትነብር ወይ ከም ተራ ወለዶ ኢኻ ትነብር ዘለኻ ሕሩይ ተባሂልካ ኾላኻ ብዛዕባ ኢየሱስ ክትነግር ተጸዊዕኻ ኾላኻ ካብ ድቅድቅ ጸልማት ናብ ዘደንቕ ብርሃን ጸዊዑካ ክነሱ ከመይና ነባብራና are you living ከም አምባሳደር ዲኻ ትነብር ዘለኻ ወይስ ከም ተራ ስለዚህ እቲ ማንነትና ሰዓን መፍላጥና ማዓን ከምቲ ብምስላ ሓደ I think እንታሽሙ ገይሩ ነገርና ነይሩ ከምዚ ጽጽዋይ ገይሩ አይነት ነገርና ነይሩ እናሰበኸ ኢዮባ ዲኻ ነገርካና I think ኢዮባ ያምስለኒ ምስ እቲ አንበሳሲ ምስተን አባጌ የዕብየው ሞሲ ከምተን አባጌ እንታሽሙ በልዕ ጀሚሩ ኢሎሞ ሰዓርኽ በልዕ ጀሚሩ ወኻሪያ ከጓየን ኮሎነተን አባጌ እሱ ኻይጎይ ይሉካ አንበሳ ኮይ በተፈጥሮስ አንበሳይ ግን ምሳባጌ ስለዛዓበ የማንነቱ ስለዘይፈለጠ ከም እንሳ አሪበል ነተናባጌ ዘሕድምዎን ዘበሉ يحدم نيرو دار حدا معلت ግን በቃ ማይክ ሰቲ ኾሎስ ማንነቱ ሪዩ ንዑ ሪዩስ ነተናባጌ ተራኤሲ እንታይሉ አነ ንዛበጌን አይንመሳሰልን አይሉ I am different ይሉ እግዚአብሔር ይመስገን አታሰብ ንስኻ ፉሉ ይኻ ነግረክለኹ ንስኽ ፍልይቲኺ ምስቶም ዓለማውያን ምስቶም ካልኦት ንነስኹም አይተራእይዋ ንስኻትኩም ደም ክርስቶስ ዝፈሰሰልኩም ይኹም ንስኻትኩም ሕሩያት ወለዶ መንግስት ካህናት ይኹም ፉልያት ህዝብ ተባሂልኩም ኩነሱ ከም ፉሊ ህዝቢ ክትነብር ኣለካ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አሜን ዶ ኢየሱስ ጎይታይ ናብዛ ባይብል ስታዲ ክምለስ ብዛዕባ ማንነትኩም ክነግረኩም ድሕር ጀሚረ
فول ستوب يبلون تطاو مبهل يبلون سلازي ابزا بايبل ستادي دا تحشاني يسوس كمتي ابسا حلف سمون زصنعنايا ندق مزامرتو نحمومات كحويو اب لعل رخصات منافست دما سلطان هيبو نسرح كم زوافروم رينا نيرنا ابزا حلف مصنعتنا يمصحف قدسنا امنايلو ميهيزنا يزلنا كفل دما دق مزامرتو زتباحلو غيروم انتاي كم زغبرو ني يسوس صبصاب كهبو هولينا نري زلنا بحصيرو كله تزبلكانا كم تزبلكانا غيرنا مصينا اللونا يلوم زنغرو زلو قدسان احواتي دس هايبلن يسوس انتاي كغبرو ايو ليخوم نيرو لك نسو زغبرو زنبره نسو زغبروم زنبره ነገር كغبرو يسوس كريستوس عزيزوم بزعبا نسحس كسبكو اغاننت خوصو نحمومات دما كحوي يسوس سلطان هيبو سديدوم نساتهم دما نتستوابو سلطان تطقيموملو يسوس كريستوس غويتا امين دو اماتيوس امارقوس 6 አካብ 10 ሳብ 13 ነንብቦ نساتهم دما ወጪኦም ሰብ ክንሳህ ሰበሁ ብዙ ሓጋንንቱን አውጹ ንብዙሓት ሕሙማቱን ዘይቲ ለለኽዮም አሕዊዎም ይብል ሪሃላህ ኢየሱስ ክርስቶስ እንደሕር ሊኢኹካ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኢየሱስ ተሊኢኹካ አስሊጥካ ሓትምለስ አሜን ዶ ኢየሱስ ዝለአኹ ኢልካ ጽሓፈለዮባ ኢየሱስ ዝለአኹ አስሊጡ ይዝምለስ ኢልካ ጽሓፍ በቃ አነ ተላኢኸ ዝብለኒ ሰብ زدمع سبق خونا له كدمع خري خلالن يسوع كريستوس غويتاي ابز غبرو زبله كله اصلي تخري يالن يسوع كريستوس غويتاي امين دو يسوع زلاخو اصلي يزملس ازيوم سبات اصلي طومم تمليسوم نتست زتوهبوم سلطان تطقيموم ليمصيام تطقملو دلخا يسوع كريستوس زحابكا ناي ولدነት سلطان بسمي زلمنكم مزبله إلو بسمو كتلمن عفدقه خفيتلك خلو بسمو لمنك تقبل كدولها بسموس لمنكس تقبل كدولها كوينل كدولو بسمو الناس اللخاسي اغاننت تسوغوغ دولها بسمو الناس اللخاسي حمومات تحوي دولها تواهيبنا سلطان يسوع كريستوس غويتاي دك امزامورتون تايم غيروم نتيز تباحلو نجر كم تستباحلو سلازغبرو سليطوم زي تباحل كاي نجر كتغبر كلخ ايتسلطنيها بحصيرو دك امزامورتو سلامنتاي سليطوم سلامنتاي ريفايفال ابت زغبرون اغلغلوت نيرو اندحر الكمني كمتا يسوع كريستوس زبلوم سلازغبرو طراي كالي مستريله سلازي بزقات عمزي يسوس اندحر منم نجر زيلونا سوق نبل اتسقطانا نبعلو وانجيل يسوس كريستوس غويتا تزارب تلوكا كن تزارب سبخ تلوكا سبخ صلي تلوكا صلي حاب تلوكا حاب ذاتس ات كم تزبلك هتقبر كلها ايو اسالطو زلو يسوس غويتا قطر 31 نمبلا اكوا غيزيس كسا زسعنو زمصون زخدون بزوحات نبرمو ابصموا بوتا بحتلكم حنساخ تعرفوا نعنا يبلوم يسوع كريستوس غويتاي نزا قال كنا نبب كولنا زما حلالفو ملእክት له قدسان احواتي يسوع ندق مزامرتو كحزنولم كولو كحاليلوم كولو ينانري امين دو قدم يسوع طرايو زفوس نيرو قدم يسوع طراي زناغف نيرو حجي غنا اتوم سعابتو خمان لك يسوع زغبروم زنبرو غبرتات كغبرو سلاز جمرو اتيناب ام زمص قطر سب بتعاصافي كم زوسخاينا خنستبهل زلونا امين دو قدم يسوع طراي كفوس كولو يمصو نيرم بزو حسابات حجي غن 13 سبات سلازفوس زلو مس يسوع حويسكا ات ناب ام زوحز حزبي بزتعاصف خمز وسخ نفلط علينا ازيوم بزح ازي بزح دخام كم زلوم كنفلط علينا يسوع كريستوس نذير ايو كعرفهم زدله يسوع غويتاي مخنياتهم تسرح بزح اتوم عيتغنا ازيوم وحدات بمنبارهم مالتي كبرنا غويتاي خون امين
ኣብ ቁጥር 31 እንታይ ዝብለና ንምብላዕ እኳ ግዜ ክሳስዕኑ ዝመጹን ዝኸዱን ብዙሓት ነበሩ ይብለና ክነሓስቦ ዘለና ነገር እንታይ እዩ እንተና እቶም ዝመጹን ዝኸዱን ሰባት ስቕሎም መጽኦም ስቕሎም ኣይኮነን ዝኸዱ ዘለው እቲ ዝናገፍ እንዳተናገፈ እቲ ዝፍወስ እንዳተፈወሰ እቲ ዝንሳሕካ እናተነሰሐ እዮም ዝኸዱ ነይሮም እዚ ማለት እንታይ ማለት እዩ ደቀ መዛሙርቱ ኾነ ኢየሱስ ብጣዕሚ ቢዚዮም ነይሮም ማለት እዩ እግዚአብሔር ሽሙ ይባረክ ደቀ መዛሙርቱ ኢየሱስ ምጥማዮም ምድካሞም ኣይተፈለጦምን ኣይገርመኩምን ወይ ኣብናይ እግዚአብሔር ቢዝነስ ክትከውን ኮለኻ ብዙሕ ናይ ስጋ ነገር ፎከስ ኣይትገብርን ኢኻ አሜን ደቅዱሳን ኣብናይ እግዚአብሔር ዕዮ እንድሕር ኣለኻ ብዙሕ ናይ ስጋ ነገር ኣይተቀልብን ኢኻ ቅዱሳን ኣሕዋተይ You always get busy with God's business. Amen do. Amen bina እግዚአብሔር business busy ግበረና እግዚአብሔር አሜን ዶ ህጅኮ ጻገም ኮይኑ ዘሎኮ ብናይ ገዛ ርስና ነገር ኮይና ጊዜ ሲኢና ንጎይታ ኢየሱስ ግና ሓላይ ስለዝኾነ ንዑ ኣብ ጽምዋ ቦታ ኸድኩም ይዕርፉ ክብሎም ኮሎንሪ ኣብዚ ዘመንውን ብናይ ጎይታ ነገር እግዚአብሔር ቢዚ ግበረና አሜን ቤተክርስቲያንና ከምዝ ክትከውን ናይ ጎይታ ፍቃድ ብዙሓት ክናገፉላ ክፍወሱላ ብዙሓት ምስ አምላኹም ዝዕረኡላ ቤት ክትከውን እዩ ናይ ጎይታ ፍቃድ ናይ ዘመን ቤተክርስቲያን እግዚአብሔር የንቅሓያ አሜን ብዛዕባ ቤተክርስቲያን ክዛረብ ኮለኹ ብዛዕባ ኣነ ንስኻትኩም ንዛረብ ዘለኹ ንዓይ ንዓሃትኩምን የንቅሓና ሰባትሲ ናባኻ ወይ ናባኺ ክመጹ ኮለው ተጸናኒዖም ክኸዱሎ ተናጊፎም ክኸዱሎም እዊ ንዓኻ ክዛረበካ ኮለኹ ጭንቀት ይበሪሩ ክብሎሎ ሓንቲ መን ያውደይ ትምስክረለይ ነራ እወ አቢጌል ሓፍትና ትምስክረለይ ነራ ሓደ መዓልትሲ ሓንቲ ጓል ብጣዕሚ መሳርሕተይ አይላ ብጣዕሚ ትጭነቀ አይላ በቃ እና መጽያ ኣብ ገዛይ ኣብ አራተይ ገና ግንቡ ክትብል ኮላን ናይ ሰላም ድቃስ ክድቅስን ሓንቲ አይላ በቃ ካብታ አራተይ ክትስ ኣይትደሊና አይሉ አቱም ሰባት ኣብቲ ገዛና ዘሎ ሰላም ንባዕሉስ ንኻልኦ ዝተርፍ ሰላም ኢየሱስ ክርስቶስ ጎይታ بينهم بجلبانام تصموا بوتا خدو خلوخا رأيوهم بزوحاتون على ليوم كاب كلن كتماتا دما بإغري نابقو غويو قديمهم دما مسو نابقون تأكبو لنا يسوس دك مزامورتو كعرفو يلو ناب تصموا بوتا حيزوهم اندا هدو خلو ريتريت اندا هدو خلو مالتكوي ترى زي بصحوم اتم اصبيكم سمعني يسوس ندك مزامورتو كمزة عبت كريستياناتنا نجبرو ريتريت إننا وصدهم كله كزناقعو كحنبسو خبلعو خساتيو ريلاكس جبرو ناوصدهم كله سي ترى زي بتحهم بزوحات يخدو هم زلوا على اليوم نابتي بعلي يسوع زخدوا لا زلوا بإجرام نابوخو يخلون ري مغياي ترى زي كونس نبعلي يسوع قديمهم كم عندنا نابتي بعلي يسوع زلوا كبوخلون ري ቅዱሳን ሱቅሎም አይኮኑን ደድሕር ኢየሱስን ደቀ መዛሙርቱን ስዕቡ ዘለው ርኡይ ዝኾነ ነገር ዝተገልጸ ነገር በኦም ይግበር በመህላዊ ሰምዕን ደለኹም ቅዱሳነይ ሱቅሎም አይኮኑን ደድሕር ኢየሱስን ደቀ መዛሙርቱን ስዕቡ ዘለው ርኡይ ዝኾነ ነገር ዝተገልጸ ነገር በኦም ይግበር በመህላዊ ኢድ እግዚአብሔር ኣብ ህይወቶም ክትግለጽ ኣዝዮም ጸሚኦም ገለ ተቀቢሎም እዮም መጽዮም ገለገሊኦም ግና ነቲ ዝኸውን ነገር ንምርኣይ ዝመጹን ኣይሰዓኑም ገሊኦም ካብ እግዚአብሔር ክቅበሉ ኢሎም ደድሕር በዓል ኢየሱስ ሰዓቡ ክህሉ ኮለው ገሊኦም ድማ በቃ ነቲ ዝኸውን ነገር ክርዩ ዝመጹን ኣለው ከምቲ ኩሉ ግዜ ኣብ ናይ ኢየሱስ ክርስቶስ ክራውድ ንሪኦም ማለት እዩ ካብ ኩለን ከተማታት ናብቲ ኢየሱስን ደቀ መዛሙርቱን ዝኸዱሉ ስፍራ ብእግሮም በሙግያይ እዝነ ናቶም ጽምዓት ይዘሪ ቅዱሳኔ ሙግያዮም ናብቲ በዓል ኢየሱስ ክርስቶስ ዘለዎ ቦታ ምምጾኦም ዘለዎም ጽምዓት ይዘሪኤና
نسطرا يكونن ترائي زي فلت نجر يريو بمهلاو من كل يوم ددحر بعل يسوس دخيمنا سمعنا هاي بلوس صعبو زلو أب قدري سلسان 4 كنا نبب كلنا انتهي بلسي يسوس مسوات بزو حزب رأي بلنا حلاو كم زي بلنا باقي نبرمو دنجت اللهم بزوهن كمحرم جمرة آمين دو يسوس كابتا تسقيلوا زنبرة جلبا مسوات أزرعيو نجر انتايو بزوه زتسمع حزبي يريو آمين دو أنتم سبات منفس عملاقي ززاربكم زلو أنا يكون كون يزبلكم زلخو كمنا يسوس كريستوس عيني يهابكم تريدوا لهم بزوح زتسمع حزبي أنا يرئي بزوح زتسمع حزبي سلازر أخوي خانا أنا نقحين أحدكم كنقح أبزي 4 ساعات 5 ساعات مساهم كوف زبل زلهم قدوسان يسوس انتا يريو أتأبئكم سمعوني توم تسمعون زلهم قويتا يباركم جيزي عديكم تسمعوا زلهم إزي سمعوني مغنياتهم أبتتصحف كوي نبرن منفس قدوس حجز نقرن نيز نقركم زلهم يسوس مسوات بزو حزب رأيلو opportunity ريو do you see opportunity harvest رأيك هدلو harvest رأيك دلو كم تو يسوس زريئو تريدو لها كم تو حواريا باولو زريئي تريدو زرخبو وقات امين تايت قومونيرم بعال حواريا باولوس كمان كاي ترفو زرخبو وقات امين تقومولو نيرم اكزابير شمو يبارك يسوس كابتا تساقل وازنا برجلبا مسوات ازرائي نگرن تاي بزو زت اماء هزبي حلاو زيبلو هزبي قواسا زدلي هزبي كدحن زلو هزبي أنت سب تريدو لها أنت حفتي تريدو لخي أبتا زلها يا ختما تريدو لها مالسي إلن هذا زرعي إلن يورسان حفتي أي ترينا لخي إيوب حوا أي ترينا لها قالوا أي ترينا لهم كم تي يسوس كريستوس زري أو أي تريون يعين تلبونا نايكفت آمين مستو عالية حابنا آمين اتهازل لنا مدري opportunity أنا اكزابير أبو زقمت أنا مخنيات هاللو متان كنورس متان نتوم زوصم حزبرينا صمعاتهم كنروينا تتصوينا زلنا يسوع كريستوس قويتاي ولو ندق مزامرت يحالي اللومن يفتومن انتخونه نتي نابوز مص حزبنا ببادو خفانو ايدلين كمز عينت لبي حلونا زرحره لبي زدنقص لبي سلامنتاي مسيلكم بزحات ابته كريستيان زي يغلغلو كنغركم تميستر كنغركم تميستر كسمع ازدلي سبالو بزح سب كغلغل زي دلي سلامنتاي اغلغلوت بكومباشن زجمري برهراهي هات جمرو اتوم زغلغلو سبات اندحر استبيلكم زلخم روح سبات يم زغلغلو زدنقصو سبات يم زغلغلو حقኛ አገልግልቴ ዝብል ዘለኹ ካብ ድንጋጽ ተበጊሶም የም ዘገልግሉ ኢየሱስ ክርስቶስ መብዛሕትኡ አገልግሎቱ እንደህሪእኹም ደንገጸሎም ዝብል ቃል ተንብቡ ይኹም እንታይ ማለት እዩ አነ ሕጂ ብጎይታ ስለዝዳሓንኩ ብጎይታ ካብ ድቅድቅ ጸልማት ናብ ዝድንቕ ብርሃን ስለዝመጻኹሲ ካልኦት ከምዝ ኸማይ ናብዚ አነ ረኺበ ዘለኹ ሰላም ናብዚ አነ ረኺበ ዘለኹ ህይወት ክመጹ ብምድላይ بسناي تبغسو نتوم كالو زغلغلو سلامنتاينا زي نغلغل اندحر الى انا بتناتي example كنغركم اندحر كوينه بتناتي definition كزارب اندحر كوينه I don't know how you enjoy life with Christ مس كريستوس كمي enjoy تغبرو لهم life ايفلطني ግን نتزطعم كاي حسب كطعم تدليو نتز استماقر كاي نغريو سبات كستماقرو تدليو بحق دو غويتا هيوت مس غويتا يمقرنالو يمقرنا انتلوس كالوت سبات كا نحنا ستنايو نحنا زرخبنا نغر كرخبو ازدليت زي اوشطنا اسقسالو يسوع كريستوس غويتا
يسوس نابز مدربدا ويدما نابز صموا بوتا زمص سلمنتايو تقند الامعون دهريلنا ندق مزامرزو نتوم صعابتو خعرفو مليونير ግን مسرعيه كابت جلبا مسورده مسرعيه زصمع حزبريو حرر زبل حزبريو دنگصلم بزح كاك محروم جمره يبل አገልግሎት ካብ ድንጋጽ አይዝ ጅምር ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሳብ ክንዴ ንድንግጸሎም ነቶም ብስተፈላለየ ማዕሰርቲ ዘሎ ብድራግ ተታሒዞም ዘሎ ብዝሙት ተታሒዞም ዘሎ በቃ ገጽ ጎይታ በቃ ዘይራአዩ ኣብ ሲኦል ዝነብሩ ዘሎ ኣብ ምድርና ነበሩስ ኣብ ሲኦል ዝነብሩ ዘሎ ሳብ ክንዴ ንድንግጸሎም ቅዱሳን አሕዋቴ زيلابو غيزينا زلنا سلازي وانجيل هيزنا نوصا ندنگص اندحر كوينا نفقرو من اندحر كوينا وانجيل هيزنا نوصا يسوع كريستوس غويتاي وانجيل طراي زدحن يسوع غويتاي نابصموا بوتا زمصول مخنيات دق مزامرتو متان كعرفو كبولعون كساتين نيرو غينتو كونتا تقيرو نا عرفت معالت تكون استبندبت ناي سراح معالت تقيرا قدسان يسوس نتوم كندي واغا كفيلون ببزح دكام نابو زمصو سبات مسرعي ازي دنگيصلو انتي يبل تقال حلاو كم زيبلن اباغي نبرومو تاي مالتي قدوسان حلاو كم زيبلن اباغي نبرومو انتي مالتي قدوسان احواتي حلاو اندحر زيبلكاكو اب حدغا ودي كالها مالتي كاب حدغا كو يسوس كريستوس ادحينوم نزوم سبات حلاوي خوينلهم نعين عهدكم من حلاوي خويننا Oh my goodness praise God حلاو كم زي بلنا باقي نبرمو دنگصلهم بزحكا كمهروم جمره بلنا بتعم دزبل بزبل منقديو مارقوس يحفلنا زلو ماتيوس حمومات احويهم مسبله نابت تعمراتي بقطتا زخيل مارقوس غنا انتايلو بزحون كمهروم جمره بلنا فلطت زناقف مخانو سلازا امن يسوس حزبي سعان فلطت يطفالو سلازبل بقى فلطت كم زناقف فليطو متان كيطفو إلو بزح محارو مس محارومي دحريو زفوسو من زمغبو من يسوس غويتاي يسوس نابت نسغا زدليوم فوسي يخون مغب بقطتا ايكرن قدوسان فلطت كم زناقف سلازفلطن اتي نسغኦም زدليو ነገር قدم مغبارو نت طمي زلو منفسوم كمغب كولونري متان منفساو فوسي كروخبو يسوس كمهروم كولونري قدوسان كم تماتيوس يحفلنا زلو يسوس تمهرت مهيرو طراي يكونن حديغوم نحموماتومن فويسي ازي طراي زي كونس نسغኦም زدليو مغبون هيبو مغبي اصغيبوم يسوس غويتاي كاب 35 كساب 37 زلو حساب كنريو خلنا انت ابل اتغزي ازيو مس حالفه دق مزامرتو قريبوم ازي بوتا ازي برخاي مدرخا مسي زبل عيبلو منمو ابطقانا نابزلو اقوشتن ادتاتن كيدوم نعاتهم زبلون دغو اسنابتهم بلو نسو غنا مليسو كبلعو نساتكم حابوم بلوم نساتهم كا كيدنادو بخلت 100 دينار انجيرا خن ادغمو خبلو خن هبوم بلوو قطر 35 كجمر كولو انت الي جميرو قدسان اتي غيزي مس حلفه يبل دق مزامرتو ناب يسوس قريبوم تايلمو ازي بوتا ازي برخايا مدرخا مسي زبلع يبلومن امابطقانا نابزلو عدتات قشتات كيدوم نعاتهم زبلعو كعدغو اسنابتهم زوم غواسا زيبلوم يبلوم زلو يسوس كريستوس زدنگصلوم يسوس كريستوس افانوم يلمو نزي زبللو مخنيات علوم يمسيم بمحلاو اتبوتا صموان برخان بمباري اتي نيجاتيف كنوسدو يبلنان كمزي اون علوتاوي ነገር كنوسدو يبلنان نزي ነገር زي مخنياتهم دق مزامرت تزاربو ነገር حقيو اتزلو سفرا صموا بوتاي مالت بيت مغبታት ريستورانتات زلو ويدما اب ከተማታት አይኮኑን ዘለው بوالا እንኳን ባን በሊኦም ካይ ሓድሩ ኸማንሲ تزلو سفرا ክትዕድገሉን ክትሸጠሉን ዘይትخلሉ ቦታ ብምንባሩ يم نساتومن ካብ ሓልዝ ተልዓለ ኸውን ይኽእል እዩ
ኣፋንዎም ዝበሉ ስለዚ ብኔጌቲቭ ጥራይ ክንወስዶም ኣይንኽእልና ማለት እዩ ኣብዚ ደቀ መዛሙርቱ ዘምጽዎ ናይ ምፍናው ሓሳብ ኢየሱስ ክነጽጎ ከሎ ንሪ ነዚ ዝገበረሉ ነገር ስለምንታይ እዩ እንድሕር ዳኢልና ናብቲ ዝቕጽል ትምህርቲ ክወስዶም ስለዝደለየ እዩ ኣሜን ደቅዱሳነይ እቲ ናይ ውሽጢ ሓቐኖኦም ኣዝዩ ጽቡቕ እኳ እንተኾነ ኢየሱስ ግና ባዕሉ ኣጀንዳ ኣብዚ ጉዳይ ነይርዎ ነቶም 5,000 ዝኣኽሉ ሰባት ክምግቦም ዝደለየሉ ክልተ ምኽንያታት ኣለዉ ኢለ ኣምን ኣነ ማለት እዩ እቲ ቀዳማይ ደቀ መዛሙርቱ ንትምህርቲ ክኾኖም እዩ እቲ ኻልኣይ ድማ እቲ እኩብ ህዝቢ ማንነት ኢየሱስ ክጋሃደሎም ስለዝደለየ ኢየሱስ ክርስቶስ ሰቂሉ ምግቢ ከብሎኦም ኢሉ ይኮነን ምግቢ ብልዕዎም ቅዱሳን ኣሕዋተይ ማንነት ናይ ኢየሱስ ክርስቶስ ብዙሕ ስለ ይርድኦም ስለ ዘይነበረ መታን ማንነት ኢየሱስ ክርስቶስ ኣብ ኩሉ ክጋሃድ ሕጂ ክነስተብለሉ ዘለና ኢየሱስ ክርስቶስ በቃ በብቁሩብና ገበረ ማንነቱ ንደቀ መዛሙርቱ ኾነ ንህዝብታት ዝገልጸሉ ሰባት ጊዜ እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኣሜን ዶ ዮባ ሬድ ሃቦ ደሃን ዲስትራክት ካይገብረና ሓደ ሰብ ሰምዓኒ ደሎ ጎሮሮይ ተላሕትቱ ኣለኹም ትሰምዑ ደሎ ኢየሱስ ንደቀ መዛሙርቱ ክልእኾም ከሎ ምንም ነገር ትዝክርዎ እንድህር ኮይንኩም ቅዱሳን ኣሕዋተይ ስምዑኒ ኢየሱስ ንደቀ መዛሙርቱ ክልእኾም ከሎ ምንም ነገር ከይማልኡ ኣብቲ ዝሃቦ ቃል ተመርኪሶም ክኸዱዮም ነጊሩ ሰዲድዎም ቅዱሳን ነዚ ዝገበረሉ ምኽንያት እንታይ እዩ መታን ትውክልቶም ኣብኡ ክኸውን እዩ ኣይኮነን ዲ ትዝክሩ ዲኹም ኣብቲ ዝሓለፈ ሰሙን ዘጽናዕናያ ኣብ መንገድኹም ብጀካ በትሪ ክልተ ክዳን ኣይተሓዙ ቀሚሽ ኣይተሓዙ ዝብላዕ ኣይተሓዙ ኢልዎም ኣፋኒዎም ብዘይ መግቢዩ ንዕዩ ኣዋፊርዎም ነይሩ መታን ኣብ ትውክልቶም ሲ ኣብኡ መታን ክኸውን ደቀ መዛሙርቱ ክጓዝኡ ከለዉ ኢየሱስ ዘይኮነስ ንቃሉ ሒዞም እዮም ነይሮም ተጓዒዞም ቅዱሳን ክጓዓዙ ከለዉ ንቃሉ እምበር ንኢየሱስ ሒዞም ኣይኮኑን በብኽልተ ኸይዶም እቲ ቃል ድማ ብዓወት ወሲዱ ብዓወት መሊስዎም ኣሜን ዶ እቲ ዝተቐበልዎ ቃል እቲ ዝተቐበልዎ ስልጣን ወሲዱ بعوت مجلسهم يسوع قويتاي أبتنا مجمرت عبر نا يسوع تمرت انتاي لهم أبتاز أتهمو بيت كاب أكس أتوتشو أب أتأمتو زبل تمرت مهيروم نيرو دك أمزامرتو بزعبا زبل عون ستيون نجر أيش النقونيم مغنياتهم تاز أتوا بيت سلتقرب لهم إذا نايلوم تمرت دما منم أبزي بلوبوتا كميجركا أب أملاك توكلي سمعنا دلهم قدسان حواتي كم حلالفو دليز الله مجمر تاخل أخهم كله أب مارك أشدش تأثرته كتكدو خلهم منم ما يتمالو أب حنت جزاءته أب أبلو أب أستيو أقل جلودكم ساتودو أب أتصنحو إلو سريدوم نساتهم نأتي سمعوا قال كيدوم كم تزبلهم غيرهم كاي تشجروا كاي تأميو كاي عراقو تمريسهم يسوع كريستوس قويتاي إذا نايلهم معلت تمرتقن فليت بليا እግዚአብሔር ይመስገን ምንም አብዘይ ብሉ ነገር ከመይ ጌርካ አምላኽ ተወከል ኣብትዝለኣኸካ ተወከል ትምርቲ ካልኣይ ለሰን ክምህሮም ኮሎንሪ ኢየሱስ ጎይታይ ኣብ ከተማታት ንኢየሱስ አሚኖም ሞዮም ኣይኮነን ዲቅዱሳን ኣብ ከተማታት ንኢየሱስ አሚኖሞስ ከይዶምሲ ዝገበርዎ ሁሉ ጸብጻብ ሂቦም ሞዮም ኣብ ጸምጸም ምድረ በዳ ግን ነዞም ሰባት ጥሜት ካይትውድኦም አፋንዎ ኢሎሞ አይገርመኩም ንኢየሱስ ኩሉ ግዜ ነሕና ኸሙይናኮ ኢየሱሰይ ጥዑም ኢየሱሰይ ንብል ገለ ሽግር ምስ መጸ ገለ ጽንክር ትብል ነገር ምስ መጸት ሽዑ አቤላ ሓታ ኢየሱስ ንብል ማለት እዩ ኢየሱስ ድማ ክኸዱ ኣየድልዮምን ይኽበልዑ ንስኻትኩም ሃብዎም ክብሎም ኮሎንሪ ደቀ መዛሙርት ኢየሱስ ማንነት ኢየሱስ ክሳዕ ሕጂ ብደንቢ ስለዚ ተገልጸሎም በተን ዘለዋና ገንዘብ ጌርና መግቢ ክንዕድግዶ ኢሎም ናብ ምርባህን መምቃልን ከኣቱ ኮሎንሪ ቅዱሳን ኣሕዋተይ
ዮሐንስ ክጽሕፈልና ሆሎ እንታይሉ ኣብ ዮሐንስ 6:10 እቲ ክገብሮ ዝደልየ ባዕሉ ፈሊጥዎ ነበረሞ እዚ ዝበሎ ምእንቲ ክእዘቦ ኢሉ ኢየሱስ ክርስቶስ ክእዘቦም ኢሉ ከምኡ ገይሩ እንታይ ዓይነት ሪአክሽን የሪኡ ኸውን እንታይ ዓይነት ግብረ መልሲ ይህቡ ይኾኑ ዝበልዕዎ ንስኻትኩም ሃብዎ ክብል ከለኹስ እንታይ ዓይነት መልሲ ይህቡ ኾኑ ኢሉ ክእዘቦም ኢሉ ገይሩ እምበር ኢየሱስ ክርስቶስ ባዕሉ ፕላን ነይሩ ኣብዚ ጉዳይ እዚ ኣሜን ዶ ነቲ ዘሎ ጸገም ኣለለዮም ሞየም እዚ ኣስተብህሉ ቅዱሳን ኣሕዋተይ ነቲ ዘሎ ጸገም ኣለለዮም ሞየም መግቢ ዘለዎ ስፍራ ምዃኑ እዞም ሰባት ክበልዑን እንተኾይኖም ናብቲ ጥቆኦም ዘለዎ ኣድታት ክኸዱ ከም ዘለዎም ተረዲእዎም ኣሎ ቅዱሳን እቲ ዘለዎ ስፍራ ምግቢ ከም ዘይብሎ ወይ ድማ እቲ ጸገም ኣለለዮም ሞየም ግን መፍትሕ ግን የብሎምን ጸገም ኣለለዮም ለው መፍትሕ ግን የብሎ እንኮ መፍትሕ ናይ ጸገም እዚ ኢሎም ስለዛ ሓሰቡ ኻዮም ነቲ ሓሳብ ዘካፈልዎ ኢየሱስ ካ መኻዳ የድልዮም ኢልዎ ደቀ መዛሙርቱ ጸገም ኣለለዮም ኢየሱስ ክርስቶስ ታይሎሞ ንየማን ጸገም ምስጠመቱ ኩሉ ሾፒንግ ሞል ገለታ ዓጽዩ ማለት እዩ ከምዚ ሕጂ ሾፒንግ ሞል ተዓጽዩ ዝብላዕ ስተይ ፉድ ኮርት ኢና ንብሎ ኣብዚ ፉድ ኮርት ኩሉ ተዓጽዩ ማለት እዩ ክትበልዓሉ ትኽእል ስለዚ እቲ ጸገም ኣለለዮሞ መፍትሕ ግን የብሎምን እታ መፍትሕ ኢሎም ዝሓሰብዋ እንታያ ካይመሰየ ኾሎ ዓይንኻ ሓዘ ኾሎ ነዞም ሰባት ናብቲ ክበጽሑሉ ዝኽእሉ ቁሸታትን ዓድታትን ይጓዓዙሞ ኣብኡ ኸይዶም ክበልዑን ክሰትዩን ክዕርፉን ኣፋንዎ ሳያታ እንኮ መፍትሕ ኢሎም ናብ ኢየሱስ መጽዮም ኢየሱስ ክርስቶስ ድማ እዚኣ መፍትሕ ኣይኮነትን ናይ ግድን ዝበልዕዎ ንስኻትኩም ሓብዎ ሃሌሉያ መብዛሕቲ ግዜ ንነፍስና ኣብ ከምዚ ኩነታት ንረኽባ ኢና እቲ መልሲ ምሳና ኾሎ መልሲ ኣብ ካልእ ክነናድ ንርከብ ሓቅዶ ሓሶት ቅዱሳን መብዛሕቲ ግዜ እቲ መልሲ ምሳና ኾሎ መልሲ ኣብ ካልእ ክነናድ ንርከብ ኢየሱስ ነዚ ኣተሓሳሲቡኩም ዘሎ ጉዳይ መፍትሕ ዝኸውን ነዞም ሰባት ከይፋነኹም ኣብዚ ድለይ ኢልዎም ኣሜን ዶ እቲ መልሲ ጥቓኻ ኣሎ እቲ መልሲ ኣብ ከባቢኻ ኣሎ እቲ መልሲ ኣብ ውሽጥኻ ኣሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ሎሚ ምናልባት ነዚ ቃል እንሰምዕ ዘሎና መፍትሕ ናይ ሽግርና ምሳና ክህልው ስለዝኽእል ቅድሚ ናብ ካልእ ምቁማትና እቲ መልሲ ሕቶና ምሳና ክህልው ስለዝኽእል ብሕድኣት ነስተብህል ኣሜን ዶ ኣጋር እኮ ትበኪ ነይራ ትውጭጭ ነይራ ወደይ ክመውት ክሪዮ ኣይደሊ ነይላ ነይራ እግዚአብሔር የእንታ ምስከፈተላሲ እግዚአብሔር የእንታ ምስከፈተላስ ልክ ደቀ ኢየሱስ ክርስቶስ ንደቀ መዛሙርቱ ከም ዝገብሮ ዘሎ ማለት እዩ እግዚአብሔር የእንታ ምስከፈተላስ እቲ ምንጭስ ኣብኣ ነይሩ ኣብ ትሕቲኣ ነይሩ ቅዱሳን ኣሕዋቴ ተተርዒሳቶ ነይራ ቅዱሳን ኮፊላትሉ ነይራ እቲ ምንጭስ ምስኣ ነይሩ እቲ ዘብከያ ዘሎ መልሲ ጸሎታስ ምስኣ ነይሩ ደቀ መዛሙርቱን ዓይኖም ከፊቱሎም ስለዚ ቅዱሳን ኣሕዋቴ ሎሚ ምናልባት ነዚ ቃል ንሰምዕ ዘለና መፍትሕ ናይ ሽግርና ምሳና ክሕልው ስለዝኽእል ቅድሚ ናብ ካልእ ምቁማትና ትመልሲ ሕቶና ምሳና ክህልው ስለዝኽእል ብሕድኣት ነስተብህል ከምቲ ዮሐንስ ጸሓፈልና መታን ክእዘበና ኢሉ ኸውን ስለዝኽእል ነቲ ካብ ዓቕምና ንላዕሊ ንዝኾነ ነገር ጎይታ ንስኻ ትፈልጥ ንበሎ ካብ ዓቕምና ንዝኾነ ነገር ጎይታ ንስኻ ትፈልጥ ንበሎ ናብ ሓድሽ ልምምድ ጎይታ ከእትወና ኾሎ ተቐዳዲምና እንታይ ክንገብር ኢና ኣይንበል ጎይታ እንታይ ከም ዝኾነ ሓሳብካ እንተ ዘይፈለጥኩ እኳ ንስኻ ትፈልጥ ኢልና ነቲ ጎይታ ኣብቲ ጉዳይ ዝገብሮ ንርኣይ ኣሜን ዶ ነዚ ቃል እንዳጽናዕኹሲ ነዚ ቃል እንዳጽናዕኹስ ሓደ ዝነገረኒ ከምዚ ሓቀኛ ታሪክ ኢሉ ዝነገረኒ ሓሳብ ትዝኢሉኒ ማለት እዩ ሓንቲ ጓል እንታይ ገይራ ይባሃል ኣብቲ ማትሪክ ምስ ገበረሲ ማትሪክ ገይራ ማትሪክ ምስ ተፈተነት ጸልያ ከም በቃ ብጣዕሚ ያጸልያ እግዚአብሔር ክድግፋ ነጥብ ከተምጽሞ በቃ
كتمهر زح يونيفرسيتي بقى دبلوما كتمص صليا نغويتا صليا تفتينا دحر تي نطبي زمصو بمولو تلطيفو كمتي كلنا نفلطو نطب مصيلكا ناي مصالكا بيت تمرتخا هيدكا تري تطقعو بسمات حج خيدا ابتناي دبلوما خيدا ابتناي دبلوما خيدا مسنببت شمايلن حريقه غويتا تعذبك الله يلاتو بقى تعذبك اذا كله لمينكا سي كمز تغبرني الى اب نغويتا خوريا خيدا غزا اخوف الى بقى حريقه محازات دوللا محازا امس دولتلا انت ايلاتا او كستو محازاي شمكدا اب انقو حغوسكي لاتاس إيه انت ترخيبو حريقة أسلازلا انت ترخيبو مسلتاس شمكدا ابتناي ديغري زمصوس تلطيفولو إلاتا زاغوال زيا ديغري سايمصني إلى حسيبا بقى غويتا بقى دبلوما كمص كحغزني إلى حسيبا جن ابت ديغري شما وصي مالتي كابت زلمنتو نلعلي غويتا غيرو مالتينا شعو انت إلاتو نغويتا يبحال غويتا تعذبك مشيلاتو نيرا تعذبك نمش إلاتو سلازي غويتا كزبنا يلو كيكون بتغداي زحلفنا يتنغر قدوسان احواتي يسوس كزبوم دليو زبلع نسخاتكم حبوهم يلو تعذبك نمش غويتا إلاتو تعذبك الله إلاتوس نا بتملخ انتاي نغويتا عين الزبونينا نغويتا سي تعذبك عين بلونينا شمو يبارك بحاصيرو ناي دق مزامرتو ملاش انتاي نيرو عين خلنين كاباناس تريفوميوم بتنزلو انا كو عديغنا هنبلعم تايلنا فصيمو اي اخلومني سلازي تمفتحي كمتا انتو بيزبلناكا نزوم سبات كمتا زمصوا مفناوايا نمفناوميو زواصانا إلوم ابا خرغصو خولو نري مالتي كاب 38 ساب 40 انتاي بنسو دما كندين غيرا خمزلكم كيدو رايو بلوم مسفلطو حمشتن كلتن عسان بلوون نخلهم بب معدي الناصرعو ابلملم سعر خامطوم عززو ككم مسرعون بب 200 بب 50 تقمطو ابزي حدا زدنق نجر كنغركم اتوم تسمعوا زلهم ملكت غبور لي اتوم اكتيف كوينكم اذانكم صليهم تسمعون زلهم حدا قداس نجر كنغركم يسوس غويتاي يسوس ندق مزامرتون تايلوم بلو كتمغبوم كابزي كالكم كيدكم كندي انغيرا خمزلكم ريئكم نغرون بلو ايغرم دق مزامرتو زلوم مسفلطون يسوس زلوم نغرو زلونا حمشته انغيران كلتا عسانين إلومو زغرم نغري كمز خنغبر غويتا يدلينالو كن امنو اميندو كامنا كارد انبلو قدما انا كنغركم ذا حسبكم منغاري كامنا كارد انبلو قدوسان يغرمكم ازوم سبات زياتهم يسوع كريستوس انتا يلمو كيد كافانوم زوم سبات يخيدو يلمو نيرم قدوسان زي حساب ترديكم الله يخيدو يلمو مفتح زي طراي يلمو نيرم دحر يسوع كريستوس كخدو ايد ليمنيو نسخاتكم زبلعون ستيون حبوهم مسبلهم نتا خوشو يسوع كريستوس مليسو ابيلوم ني يسوع هيبومو كازز تازاز كوص كيدو زبل تازاز كوص يسوع كريستوس مليسو نتاخو عشو اقبلوم شعو مليسو منساتهم كا عين خلني لمو ناكلته 100 دينار ولا تنغز نزوم سبات اي بصحومني إلومو مالتي يسوع كريستوس تايلوم شعو كيدو كندي بك انت كندي انتي كمزلكم رايو لوم زغرم نغر انتي مسيلكم قدوسان احواتي يسوس ندق مزامرتو نتوم حزب بمعدنا سرو خقمط عزيزو يبلنا زغرم نغري اتوم حزبي ات مغبي كابي كم زمص ايفلطونيم سمعوني قدوسان اتوم حزبي
اتمغبي كابي كم زمص ايفلطونم ግን ንخبلዑ ከምታ ደቀ መዛሙርቱ ሰርዕዎም ንخبلዑ ተቀሚጡ ቅዱሳን አሕዋቴ እዚ ጥራይ አይኮነን ደቀ መዛሙርቱ ኣብቲ ከባቢ ኣብቲ ዝነበርዎ ስፍራ ምግብ ደልዮም ዝረኸብዎ 5 እንጀራን 2 ዓሳን ጥራይ ይርዳአኩም ደሎ ሓደ ሰብ ዝተረድኦ ሰብ ኣሎ 5 እንጀራን 2 ዓሳን ጥራይ ተረኺባ ዘላብቲ ስፍራቲ ኣብቲ ስፍራቲ ሲ 2 ዓሳን 5 እንጀራን ጥራይን ተረኺበን ዘለዋ ቅዱሳን ኣነ ዝገረመኒ እንታይ እንደሕሪልኩምኒ ደቀ መዛሙርቱ ናብ እምነት መጽዮም ወዲያው ናብ እምነት መጽዮም ከመይ እንደሕሪልኩምኒ ከድኩም ከቁመጡ از ግበሩዎም ኢሎም ተዓዚዞም አቀሚጦም አይገርመኩምን 5 እንጀራን 2 ዓሳን ከም ዘለው ናፈለጡ በእምነት ተዓዚዞም ኢየሱስ ክርስቶስ ጎይታይ በቃ ዝበለና እንገብራለና ይለው እትናትና አይዲያ አይሰርሐን እትናትና ዘቅረብናሉ ሐሳብ አይሰርሐን ስለዚህ ምስትናቱ ክንሰማማ አለና ምስኡ ክንሰምር አለና ነትዝበለና خنا አምኖ አለና ይሎም ነቲ ኢየሱስ ክርስቶስ ዘአዘዞም ነገር ገብሩ ሆሎ ንሪ ቅዱሳን 5 እንጀራን 2 ዓሳን ከም ዘሎ ናፈለጥካስ 5000 ሰብ ኮፈሉ ትብል ክትበሉ ኢኹም ክሰቱ ኢኹም ኢልካስ ኮፍተብሎም አብ እብነት ይሐትት እዚ አብ እምነት ይሐትት ቀልጥፍና ንመለስ ከም ዝናይ በዓል ደቀ መዛሙርቱ ቀልጥፍ ኢልካ መምላስ እንድሕር ሸኺኻ አላህ ምልስ ከም ዝናይ ደቀ መዛሙርቱ ጎይታ ይባርኩም ሳላስ ተዓዘዙ ድማ እቶም ብጥሜቶም ክፋኖ ዝተሐሰቡ ጸጊቦም ኾዱ ሆይኑ እግዚአብሔር ይመስገን ኣብ ልብቶም ደቀ መዛሙርቱ እንታይ ዓይነት ሕቶታት ተላኢሉ ይኸውን ኢልኩም ተሐስቡዶ ምንም ከሐዘስ ነዘን 5 እንጀራን 2 ዓሳን እንታይ ገብረ እንደልዩ ዝብሉ አይመስለኩም እንደ ቅዱሳን ብዙኾነ በእምነት ተዓዚዞም ኢየሱስ ግበሩ ዝበሎም ነገር ክገብሩ ሆለው ንሪ ሰበይ ነግረኩም አለሁ ቅዱሳን ኢየሱስ ዝበለካ ዋላ አይምሰልካ ዋላ እቲ ኢየሱስ ዘአዘዘካ ነገር ካፕትናትካ ካልኩሌሽን ዘሐለፈ ከውን ስለዝኽእል በዘየገድስ ተዓዘዝ ሽዑ ክትሪኢኻ ተአምራት ብዙሕ ሰብ ተአምራት ክርኢ ይደልዩ ኣብ አገልግሎቱ ይኹን ኣብ ህይወቱ ይኹን ኣብ ኩሉ ነገራቱ ተአምራት ክርኢ ይደልዩ ነቲ ተአምራት ዞምጾ ነገር ናይ እምነት ስጉምት ግን ክወስድ አይደልኒ that's why ተአምራት ዘይንርኢ ኣብ ህይወትና that's why ኣብ አገልግሎትና ተአምራት ዘይበዝሕ ቅዱሳን ተአምራት ክንርኢ እንደህር ኮይና ወይ ድማ ተአምራት ተሰይሙ ዘሎ እንታይ ማለት መስይልኩም ናይ እምነት ስጉምት ክትወስድ ኮለኻ ዝፍጠር ነገር አሜን ዶ ተአምራት ናይ እምነት ስጉምት ምስወሰድካ ዝፍጠር ነገር ተአምራት ብዙሓት አይርእይዎን ተአምራትቶም በእምነት ዝጓዓዙ ሰባት የም ዝርእይዎ እዝን ዘለዎ ይስማ ኣብዝ ሐዋርያት እንታይም ገይሮም ነቲ ንሳቶም ዘምጽዎ ሐሳብ ሓዲጎም ኣብቲ ናይ ኢየሱስ ሐሳብ ከኣቱ ኾሎ ኢና ንሪ ስልጣን ሂቡ ምሰፋኖም ነቲ ቃል ሂዞም አስሊጦም ተመሊሶም ንዕኡ ረሲዖም ንኢየሱስ በል እዞም ሰባት አፋንዎም ኢሎም ኖ ምፍናው አይልዮምንዩ ዝብላዕ ንሳትኩም ሃብዎ ምስተባሃሉ ከምታ ስልጣን ሂበኩም ምስበሎም አሚኖም ዘስለጡ ኮሙ አይገበሩን እንታይ ዳና ምኽንያት ማሃባትዮም መብዛሕቲ ጊዜ ሰባት ቀልጢፍና ናብ ሪዝኒንግ ናአቱና ናብ ምኽንያት ማሃብ ናአቱና ደቀ መዛሙርቱ ረሲዖሞ እቲ በኦም ዝተገብረ ተአምራት ረሲዖሞ ምንም ከይሓዙ ኸይዶምሲ በሊዖም ጸጊቦም አስሊጦም ከም ተመልሱስ ረሲዖሞ ኢየሱስ መሊሱ እንታይ ኢልዎም ኪዱ ዘለኩም ራእይ ፍለጡን ዳሓር ንገሩን ኢልዎም ጸብጻም ምስሓብዎ ኸ ኢየሱስ ሓደ ትእዛዝ ሂቦም ዘሐጉስ ነገር ካብ ሸዓኒነው ምኽንያት ክህብዎ አይንርኢኒና ኢየሱስ ጎይታይ ነቲ ሰምዕዎ ነገር ክዕዘዙን ነቲ ተባሃልዎ ክገብሩ ኾለው ንሪ ደቀ መዝሙር ናይ ኢየሱስ ዝገበርዎ ናይ እምነት ነገር ኢየሱስ እንታይ ከም ዘሐሰበ እኮ አንተ ዘይፈለጡ እምነት እዚያ ቅዱሳን you don't know ናይ እግዚአብሔር አጀንዳ እንታይ መዃኑ ከይትፈልጥ ትኽእል ኢኻ ቅዱሳን ኢየሱስ ክርስቶስ እንታይ ከም ዘሐሰበ አይፈልጡንም ዞም ሰባት
أقمطو تباهيلهم أقمطهم سرعوهم تباهيلهم سريعهم اللهم لأردسان يسوس انتاي كجبر كم زلية منم كيفلتو بأمنت نستبهلو خبرو خلونري اتمئزاز دما نابتي تلمامي دومو زي فلتو لممدي اتيوهم كبر نقويتا يخون مئزاز نابتي زي تلمامد كايو لممد كم تأتي قبر كايو آمين دو مئزاز اتا سيمبل مئزاز نابتري إخايا زي تفلت نجر كبري أتوقع خبر نقويتا يخون اتا تغكلين أمنت زياء زرقه نجر يلن يسوس انتاي كم زقبر كم يجرو نلعلي حموش تشح سبات كم زمقبهم زتزهربو نجر يلن جن يسوس نسخات قبرو تفلت إخا أملاخ إخا أي تحفرني خايلهم بأمنت نتخلو سب معدخت قارسو تسرع لهم نتي يسوس زعزم نجر قبرو خلو نري إن أمنو نجر انتاي قدسان إن أمنو نجر انتايو بتعمي امنة تدربشات السبخ يا كل جزء أنا خنقرأكم تاتخكلين يا امنة إن أمنو أنتو يوب الزارم نيروس لزين بركم حليفكم كون خلي امنة انتاي قدسان مسيلكم اتنا أمنو نجر انتاي مخانو خنفلت علينا بعد ما يسي حدا باستر كسبو كله انتاي لسي أبو أتاقو اللي كاي نجر كوخم بقى أبو إمنو قلب النيرو إننا إذا زرب أي فتخوان انتهينا أنا عمن كيسا معنا إلي بقى أنا السلاسل نيره إن أمنو كنت سمعنا يقالو كوي انتهينا أنا عمن إلي يحسب نيره أردس عن حواتي كيسا معها أمن تبال انتهي موخ أمن نينا يموخ أمن سلازي امنت اتنسمعو نغرينا نامن تقداماينا امنو نتي اتقال زحابي تقداماينا امنو اتقداماي نامنو مني ندريلكم نتقال زبنا نينا نامن اتقال زحابه مني اقداسي اتقال زحابه مني اقداس قال اي دما نتسمعنا يقالنا نامن امين دو نتي زسمعنا يقالنا نامن امين دو قدوسان ايتتعشو امنت كم مسمع ايو مسبله مسمع دما بقال كريستوس يزبل نتقال طراي انت سميخا امنت اباها زطري سئلكا اب حشوي ايتنبر ام تالنيو اغاغيوم نام امنت بتخكل ايتسبخنيا امنت انتاك تامن كم زلك ايتنغرنيها انا نغركالو تامنو نغر نتسمع خاي نغري سبات ولا حاسوت متيم تنغيرو مخا نت حاسوت تقبل كاتخيل زعمن كايو كو نتسب زي خونس نتسمع هاي انفورميشن كو يخا تامن بحصيرو نتسمعو انفورميشن يخا تامن ويتنصغو نتنصغو كما عين سمن انت خويني هاتنصغو اتسبتي credibility ناتو زيرو انت خوينو اي تامنونيها كلاسو حساويو اتي سيطان دهر زمصو دمص اندحر كوينو نسو ابو حاسوس سلازخونه اي تسمعوني اي تامنونيها كتموتي خان دحر يلوكا اغزابيركا اي تموتنيها كبر املاك تزنتو خان دهر يلوكا نينا ها تامنو نينا انفورميشن ها تامن اسو امبورطانت سلازي قدسان ان امنو ነገር እንታዩ ተቀዳማይና አምኖ መኒ ተዛሪቡ ካላ አይድማ اتسمعنا يقالنا نأمن بتفطرونا نيتشركم مورا ايوه بحرياتاتكم مورا ايوه بتفطرو سقلنا نمانم نزيد نفلطو سب اين امنينا تامنو ديكم نزيد فلطو سب ابغزاكم اتيهم تحضروا ወይ ድማ مزيد فلطو سب زغونه عينت بيزنس تغبرو نزيد فلطو سب سي كمي غيركا تامنو امنا زحدرولنا نغرات سلازلو حدا سب كزارب كله ويون بكايدو وي دما كاب سبات بسمعنا نغرات اب حدا سب امنت كنحدر نخلينا ابزا حيزنا زلنا معراف دق مزامور يسوس بامنت يوم ابز تعزيزهم نخززو حيل زخونم نغر انتاي اندحريلنا گن مس يسوس غيزي يحلفو سلازلو بزعبا يسوس ولاون وسون انت خونه فلطات سلازلو
اتفلت دما امنه تحدير الله بتز حدرهم امنه دما تعزيزهم امين دو اتنسمعو نغري امنه عوشتنا استكل امين دو قدسان سلامن تايدو كابت سمعو تحلو زبلنا ايبل اندي قدسان كابت تسمعو استحلو ايبلنا اندي قدسان تغاغي ديانه مريضنا خنسمع دو مصحف قدساي نغرناني سلامن تاي كومو لتفلطو ديكم اتنسمعو عوشتنا عاتي زفطرو نغر سلازلوي وي كربشنايو وي دما امنت كحدرنا وي دما كحواوسناي سلازي يتنسمعو نمن نسمع كمن نسمع اقداس نغر انتاي نسمع ازي اقداس نغر كاله ابز زغرم نغر انريو نغر اندحر دا حالي خوينو انتايو نايتوم سبات نخبل اماتيو ايغرمكم انا غريموني زرعيو نغر يلن زرعي يلن دمنا يلن نفاسم يلن እዚ ጎዳ ጉድ ግን ማይክ መልእ ኢሉ ና እግዚአብሔር ሰብ ኮሚ ይሆይኑ ብዚ ቅዱሳን አሕዋቴ በሐቂ ደቀ መዛሙርቱ ተዛረቦ ዘረባ ሐቂው ምድረ በዳየም ዘለው ምግብ ዘይትረኽበሉ ስፍራ ይዘለው ክትበሉ ኢኹም ምስተባሃሉሲ ኩሎም ኮፍ ምባሎም በጣም ይገርመኒ አብዝ በረኻ ካበዮም ነዚ ሁሉ ዘኸው ምግብ ከምጹ ኢሎም አይሓተቱን كمتا نايدك مزامرتو مئزاز نساتومن كمتا دك مزامرتو زقمطوم بب 100 بب 50 خوينوم مغبن مبلع خقمطو خلو نري ايغرمكم نتحمشت انغران كلتا اسال الو اب سماي غصو قلح الو بارخو نتن انغرا قريسو قربلوم دك مزامرتو حابوم اتخال اساو اتخلت اساو نخلهم مقالوم توم انغيرا زول اوخا حموشت سبات يوم نتن زين كندزي نتن زين نخندزي زاخلو سبات ككند منتايوم كتبصحوميا إلهم زنا عسوا حموشت انغيران كلتا عسان نحموشت شح عصب عصبوس أسر تخلت موسو مولو انغيرا أسا أطريفو اغزيابير يمسكن ازي أمون تايا ابنبلا نگر اغزيابير مخبار فلتي اغزيابير يمسكن آمين دو أبيوت نفسو كفنا خومي يزخون ويدما كمزوم دك أمزامورتو نا يسوس ازي انتا خطكون يا نبل قويتا خل لغزي نتا وهد النبلا أبيوتنا واغا بزين هبون نجر بسرح بحرياتي قدسان أحواتي واقع بزين هبوب نجرات قويتا مخبار لمادي اغزابير شمي باره تذكروا أنتو يوبات أسوانيرو تا ناب إلسا زمزت ولا سيت نبي اندحر تذكروا هاينكم انت إلاتو بقى باريخ قبرنا دليو بقى بعال عدامس إس باريخ قبرنا نخلت دك أيسي باريخ قبرهم دليو سبعي أقلقالي نيرو عداو خاي خفله مويتو السبت ما دك أوسيدو توم زلون توم سترفوني دك أوسيدو بارايو خقبرهم دلي مسبلته إلسان تايل وابجزا خنتها الليلو أجزابير مسكن لسه نبارة خاص بجك كام أرسميتو زيتسي ولا حنتي باللاني لاتو السامون تحت جبر انتاي لو تختمت صابه وتي مسبلت نسوجن بقى خيدي لوا أجزابير مسكن تتارك تفلت ويخوم تاريخات غيرو اغزابير شم يبارك تاناي سرابطا سبيتون كومي اخوينا اغزابير يمسكن عداها في رازيا سبيتي بليعه مسدقا صغيبا تريفو اخمان اغزابير يمسكن تانيشته استبحالت ነገር ኤልሳ ማያስት ኤልያስ ደማ ማያስቲ ንግዳ ኢሉ መስሓተታታ ሰራብጣ ዘላ ሰበይቲ ካብ አምላክ ትእዛዝ ከም ዝወጻላ ዘይፈለጠ ሰበይቲ ካብ አምላክ تأزاز وصيلا نبي أبجزاء أقل مخانو زي فلت السبيتي ما يستين مسبلاس ما يكتمت على خيدا مسؤول ما أتمال اللي مسبلا بقى بزعبا موت تزاريبا نباري أخا منم يبلان بجكا نشتي زيتي بجكا قرب حروچن نعن كاسنكيته أنا نودين بلي إن عن موت ندالو ولا نامس بلتو قد يبلكن كم تزبولكو خطر يكبر مو كتسقبي خيلوا
بهيوت كتنبري خايت موتن يلوا آمين نت موت الزاربان زنبرة كونتات زيابيري مسكن نسا كابتي باري أملاخ زوات قال آمينا بو هيوت كوينو الله آمين دو سلازي اتنسمعو قالات importanti زيابيري مسكن قاتلنا ويدما هيوتنا كلملم زكالو እግዚአብሔር ይመስገን በተመሳሳሊ አነ ንሳትኩም እንጎይታ በተን ቁርባት ይየን እንብለን ነገር ክንእመን አሎና ኢየሱስ ጎይታ ናይ ምብዛሕ እንበር ናይ ምጉዳል ነገር አይፈልጥኒ አሜን ጎይታ ናይ ምብዛሕ እንበር ናይ ምጉዳል ነገር አይፈልጥኒ ስለ ያሐስቦን የረሲ ዋላ ፈጥረና ሆሎ ዶ ኮሙንዲሉና ብዙሑ ተባዝሑ ንምድር ምልኡዋ እንዲሉና እግዚአብሔር ምብዛሕ ጥራይ ዝፈቱ እግዚአብሔር ይመስገን ምጉዳል አይፈልጣኒ ክብርን ጎይታ ይሁን بأمنت زسب أبت أمنت زسعبو تعمرات تخافالي يخون آمين بأمنت زسب أبت أمنت زسعبو تعمرات تخافالي يخون سلازي بأمنت نقويتان التعززو نأمنو أمنتنا كبنا بلو قدسان أحواتي هاليلويا كباربعان حموشن كتاب 46 بو دما دق مزامرتو نتوم حزبك ساز سنابتو ناب جلبا اتيوم نمعدو ناب بيت سايدا قدمو بغد بلوم مس سنابتوم كصلي ناب كرنديبه مدر مسمسه تا جلبا اما اخل بحر نبرت نسو دما بينو ام مدر نبره نفاس بقدميوم نبره مو خدو خلو بمعبل كچنقو رايوم برابعاي مقاليتي ابلو بحر نهده نواتاتو مص كحلفوبون دله يبلن አይገርመኩም يسوس نت زسعابو حزبي ابلعو ازغيبو نناب زمصو عدتات كسنابتهم ندق مزامرتو دما نا بيت سايدا خقدمو بغديلو نتاكوب حزب افاني نسو صلينا بكرنده يبلن አይገርመኩም يسوس نصلوت دق مزامرتو نبيت سايدا تلايخم يسوس ناي مصلاي لماد الله ስለዚህ خايو بتا ناي صلوت ساعاتو خصلينا بكرنز ديبه እግዚአብሔር ናይ ጸሎት ህይወት ይብዛሐልና ክንጽልይ ኮለናው ዝኸውን ነገር አለ አሜን ናይ ጸሎት ህይወት ይብዛሐልና ኢየሱስ ንደቀ መዛሙርቱ እና ጸለየ ሆሎ እዩ በማዕበል ክጭነቁ ዝራአዮም ቅዱሳን ዝግለጽ ነገር አለ በጸሎት ቅዱሳን አህዋቴ ዝስማዕ ነገር አለ በጸሎት ቅዱሳን ብዙሕ ነገር አብ ጸሎት ይግለጽ ኢየሱስ አምላክ ስለዝኾነ ጥራይ ኮነን ብራይ ሰዓብቱ ክጭነቁ ዝራአይ አምላክ የርእዩ ይዛረብ ይኻ مبزحتي اجزي مسترات معاسي يقلصلنا اندحر إلنا كنصلي خولناي مغنياتو اتا انكو منقد مس ابو نزراربلا منقد نساس لزخونه እግዚአብሔር በስተፈላላይ መንገድ ይዛረብዩ كنصلي خولنا ግን مس እግዚአብሔር አምላክና نزرارب ስለዝኾና አቦና ብዛዕባ ክኸውን ዘለዎ ነገራት ብግልጽ ይነግረና የሪኤና አብዛ ሓደ ዘገርም ነገር እንተሎ ኢየሱስ በማዕበል ክጭነቁ ሪኡ መጽእ ኽነሱስ አይገርመኩምን ሪኡዎም እኮ ክጭነቁ ሪኡዎም ናብኦም መጽእ ግን ከሐልፎም ደለየብል ዝብል ቃል ካነብነብ አይገርመኩምን ከተደህኖ ኢልካዝ መጻኻዮ ሰብሲ ከሚገርካ ተሐልፎ ገብረልካ ኢየሱስ ክርስቶስ ግን ከሐልፎም ይደሊ ነበረ ይብለና ንሳቶም ግና ባህር ኸይድ ኮሎም እስራኤልዎ ምትሃት መስይልዎም ጨርሑ ብለና ኩሎም ጨሪሖም ተጠሊኦም ኡይሎም ዘፍርሖም ነገር እንታይ እንደሕር ኢልና ቀዳማይ ሰብ በባህር ኸይድ ሪኦም ስለዘይፈልጥዮም በኻልኣይ ደረጃ ድማ ኢየሱስ ካይብሉ ንኢየሱስ ኣብ ደረቕ መሬት እዮም ሓዲጎም መጽኦም ስለዚህ እዚ በቃ ምትሃት ኢሎም ፈሪሖም كچرح خلو نري مالتي كلهم رأيوا موسمبدو بوها أجهم أني أي تفرحوا له تزاربهم يسوس بما يماتنا هذا مصوم كلهم رأيهم كلهم كاسم بيدهم بزخونة يسوس نتفرحاتهم كابسرو كم هو خلو نري نباتاتهم كان بجلب آتوا تنفاس دم هذا نساتهم بزح تجرموا لبوم تدفينو نبرمو اتي ناي انجرا نغرا استوالو مستساغرونا مدري جنسرات مصيوم نتاجل باقوم وابلنا يسوس نعوم زچنقوم معبل سمعوا قدسان يسوس نعوم زچنقوم معبل رغاغيصو نابوم كمصخولو ازيوم فريهم بت معبل مچناقوم كاكل اندغنا نچنقاتهم زوسخ مصيوا
ኢየሱስ ካብ ጭንቀቶም ከገላግሎም ኢሉ በማያማያት እንዳተጓዓዘ ዝመጸ ንሳቶም ግን ፈሪሖም ስለዝጸንሑ ንኢየሱስ ከላሊዋ ይካሉን ኢየሱስ ምትሓት መሲልዎም ንመምህሮም ጌጌዎም ቅዱሳናይ ኢየሱስ ናብ ቤት ሳይዳ ሓሊፎም ክጸንሑ ነጊርዎም ነይሩ እቲ ኣሞንጎ ዝተንስኦም ማዕበል ግና ነቲ ዝተዋህቦም ቃል ከደርብዮም ኮሎ ንሪ ኢየሱስ ከኣ ነዚ ርዩ ካብ ጭንቀቶም ከገላግሎም ኢሉ እዩ ባህር ቋሪጹ ዝመጸ ኢየሱስ ኣብታ ጀልባ ምሳኣተወ ከኣ ትንፋስ ሓዲኡ ክብርን ጎይታ ይኹን ኢየሱስ ኣብቲ ጀልባና እንደህራ ኣሎ እግዚአብሔር ይመስገን ናይ ግድን ይሕዳኣት ክኸውን ምጥሓል ዝበሃል የለን ምስ ኢየሱስ ኮይንካ ምጥሓል ዝበሃል የለን ከምቲ ላይፍ ጃኬት ጌርካ ሰንፈለል ትብሎ ጸምበለል ትብሎ ንኢየሱስ ሂስካ ሆሙ ይኻብ ልዕሊ ሽግራት ጸበባታት ኣብ ዝኾነ ነገር ጸብለል ትብል እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ጎይታይ ደቀ መዛሙርቱ ተላኢልዎም ዝነበረ ንፋስ ምሕድኡ ምስራአዩ ተገሪሞም ይብለና አይገርመኩምን ክግረሙ አይነበሮምን ምክንያቱም ኢየሱስ በግልጽ ማንነቱ የሪኦም ስለዘሎ እግዚአብሔር ጥራይ ክገብሮም ዝኽላት ነገር እናገበረ ማንነቱ ቀስ በቀስ እናላለዮም ስለዝነበረ ማለት እታ ምስተሳገሩ ትብል ቃል ነስምረላ ምክንያቱም ቁልፍ ዝኾነት ሐሳብ ስለዝኾነት ማለት ኢየሱስ ተሳገሩ ኢሉ ሓሊፍኩም ጽንሑ ኢሉ ነጊርዎም ነይሩ ከይሳገሩ ግን ብዙሕ እንቅፋታት ነይሩ ማለት ከይሳገሩ ብዙሕ እንቅፋታት እንተነበረ ከይሰግሩ ግን አይከልከሎምን አሜን ኣብ ህይወትካ እንቅፋታት መጽዩ ማለት እቲ እግዚአብሔር ዝበለካ ኣብ ህይወትካ ይፍጸምን ማለት አይኮን ኣብቲ እግዚአብሔር ዝበለካ ቦታ አይትበጽሕን ማለት አይኮንን አሜን ዶ ከይሳገሩ ብዙሕ እንቅፋታት እንኳ እንተነበረ ከይሰግሩ ግን አይከልከሎምን ናብቲ ክበጽሕዎ ዘለዎም ስፍራ በጽሖም እዮም ክብርን ጎይታ ይኹን ክትበጽሕኻ ክትበጽሕኺ ማንኛውም ዓይነት እንቅፋታት ማንኛውም ዓይነት ማዕበላት ክላዓሉ ይኽእሉ እዮም እቶም ማዕበላት ልዕሊ እቲ ቃል አይኮኑን አሜን ዶ እቶም እቲ ዝለዓል ንፋሳት እቲ ዝለዓል ማዕበላት تحت تقال انبر لعل تقال ايكونون امين دو لعل تزحاس كايو قال ايكونن مانينيوم عينت شجر مانينيوم عينت اقم لعل قال املاخ سرع يلن قال كا حلفا كل سمكا يعبا خايو زبل قال الله لعل قال املاخ سرع منم نجر يلن سلازي كله اب تحت قال املاخ سلازخونه معبل يلعل نفاسات يلعلو ابتي ختصبصحو زلكم سفرا ابتو غويتا استزاربكم قال كمتي غويتا استزاربكم قال كفصامي بهيوتكم از امنت زي اب هيوتكم يحالو እግዚአብሔር ይመስገን اب هيوتنا ونكم يزخون كابت جميرنا زلنا غعزو زقوارصنا اتو غعزو مس جمرنا زلعال معبلي مبزحتي سب زقوارص غعزو جميرو زقوارص سلمنتاي اندحريلكمني معبل سلازبزحوي نفاس سلازلعالو يقدسان احواتي بزحات جميرنا زقوارصنا سبات اندحرالنا تمعبل اسنبيدوكا خون خلي تي اب هيوتكا زمص بقى بزح فتناتات ديهلوكا خون خلي لومغن قال قال ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እቲ ነቲ ተስፋ ዘሓበ እሙኒ ተባሂል ተጻሒፉ ዘሎ እቲ ቃሉ ዘሓበ እሙኒ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክገብሮ እዩ ድማ አሜን ዶ ስለዚህ ካብዚ ቃል እንታይና ንመሃር ማዕበላት ክልዓሉና ሆለው መንገድና ከቀላጠፉ ከም ዝመጹ አሚንና ጎዕዞና ንቀጽል ማዕበላት ሲ ከምዝ መቀላጠፊ ወሰዱዎም እግዚአብሔር ይመስገን ካብ ጀልባ መስወጽ ቡቡ አላለይዎ ካብ ኩሉ ተሃገር ጎየዩ አቤ መህላው መስምዑ ኻ ድንሳት በአራት ገይሮም ናቡ ክጾሩ ጀመሩ አብአዝ አተው ዘበለ ድማ አድታት ኮነ ወይ አብ ከተማታት ወይ አብ አቁሻት ነቶም ሕሙማት አብ እዳጋታት በጣበሎም ዘፈር ክዳኑ ክትንኪዱ ማለመንዎም ዝተንከይ ዘበለ ድማ ኩሉ ሃወይ ብል እግዚአብሔር ሽሙ ይባረክ አሜን እዚ በቃ ስትሬት ፎርዋርድ በቀጥታ ስለዝሆነ ብዙህ ምግላጽ ዘልዩ አይኮነን እግዚአብሔር ሽሙ ይባረክ ነብይ ኢየሱስ ክርስቶስ በቃ መንነቱ ፈሊጦም ፈዋስ ሙኻኑ ፈሊጦም መናገፍ ሙኻኑ ፈሊጦም ዘሐዊ ዝቀትል ሙኻኑ ፈሊጦም ዘድሕን ሙኻኑ ፈሊጦም ናብኡ ዝመጹ ዘበሉ ብሙሉኦም ከም እምነቶም ኮይኑሎም አሜን ዶ ሎሙን ንዓይና አሓትኩምን ጎይታ ከም እምነትኩም ይኹነልኩም ይዝብለና አሜን
نتزأمن كل كاليلو نتزأمن زبلة بقى قبلي تزأمن قبلي زابر شمو يبارك زوم سبات عمينهم متيم كفوس زبلة تفوسو كري زبلة ريو كناقف زبلة تناقفوك زابر شمو يبارك آمين بزوحات يم بزوحات نزمت زبلة دما يسوع كريستوس كفوسهم كلونري أبزي قال نمود دات حساب كبوزخ انتايو زابر شمو يبارك يسوع كريستوس بزعبا جزاء رسوس تتصحفه ونتنبيتون يزفتصم زلو እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታዬ መሲሕነቱ ዘሪዓይሉ ስፍራ ይዝ ድማ ስለዚህ ጎይታ ይባርኩም አዳኩም ተልዕልይኩም ጸሊና ኸኑዲና ሓደ ሰብ ብዛዕባት ዝጸንሐና ጊዜ ከመስግነና ክደልየ ደኺመ ምዝራብ ሕጅ ጎይታ ይባርኩም ማይክ ገድፋዬ ሓደ ሰብ ይጸልየልና ጎይታ ይባርኩም ይመስግነና